سوات میں لوڈ شیڈنگ کے خلاف احتجاجی مظاہرہ تحریک انصاف کے کارکنوں اور بلدیاتی نمائندوں کی جانب سے شدید ہنگامہ آرائی کے بعد ختم کر دیا گیا۔ منگورا شہر کے نشاط چوک میں سوات کی تاجر برادری کی کال پر بدترین لوڈ شیڈنگ کے خلاف احتجاجی مظاہرہ ہوا، جس میں سول سوسائٹی، سماجی تنظیموں، مختلف سیاسی پارٹیوں، ہوٹل ایسوسیشن سمیت تمام مکتب فکر سے تعلق رکھنے والے لوگوں نے شرکت کی۔ احتجاجی مظاہرے میں اس وقت ہنگامہ آرائی شروع ہوئی جب تاجر برادری کے صدر عبدالرحیم کی تقریر کے دوران تحریک انصاف کے کارکنوں اور بلدیاتی نمائندوں نے امیر مقام اور مرکزی حکومت کے خلاف نعرے بازی شروع کی۔ تحریک انصاف کے کارکنوں کا موقف تھا کہ بازار کے صدر نے امیر مقام اور مرکزی حکومت کے خلاف کوئی بات نہیں کی، صرف تحریک انصاف کو تنقید کا نشانہ بنایا۔ چیئرمین چې دې زمونږ وزیر اعلی له ټیم نور کوي د ان اچ کم چیئرمین چې دې زمونږ وزیر اعلی له ټیم نور کوي مونږ له دې دوه ګوتی چې ټراوړي دوه ګوتی شټو مونږ به بخپل وکو دته ضرورت نشته دته ګوره او دو بجلی ته ګوره د واسه پوری څومره مونږ ذلیل شو هغه سری په اوسری په دی وجه چې مونږ ټول بخپل عوام په یو بل کې جنگي۔ شدید هنګامه آرای کې بعد احتجاجی مظاهره ختم کر دیا گیا اور سٹیج، لاؤڈ سپیکر و دیگر ساز و سامان بھی ہٹا دیے گئے۔ عدنان باچا، زما سوات.com۔